جتنے ادھار ویند پئے روڑا لیا ملت کرے نا او پردیچ موجود جڑی تیری مکان لبنائی ہے اوڑے بھائی جان پردے پیان علی دی دیا دے چوکھے نقصان آ میرا ویر میں تینو دے ساوا مجلس مکدی پئی ہے علی دی دیا دے نقصان چوکھے ہوئے نا تائی تا کھڑایا نا پاو کی تائے امتی اکار بال ویچے نقصان لے دیا دیا دا جڑیا دیا جاگیا چادر لہ گئی ہے جڑیا دیا جاگ بابا مار گیا روڑا لیا راج کرو یا دکھڑیا جاگ میری چادر لہ گئی ہے آدھیا جاگیا میرا غازی مار گیا ہے نوکرہ وین کے رکھی تاریہ سے وہ کی تطہ راز ربانا القتل کیا وہ قرآن یلید یدھیانا یاد کھڑیا میرا غازی مارا گیا کی تطہ راز ربانا القتل جتنے غازی شہر شاہ دے مرید کھڑے ہو ایک واری میرے پاس سے میں کھوائیں سنو شاہ میں غریبہ ہو یا کیا ایک شمار نے اعلان کیتا اور چادر لانی اسا کیا ہے نا کیوں کیتا اعلان کیوں کیتا اعلان او پازو کٹوا کے سم گیا ہے او نگران یلید یدھیانا آدھیا میرا غازی مر گیا اللہ گواہ جتنے عزدار کھڑے روڑا لیو کہندہ پترہ کہندہ بیراہ میری پنیے خیراز ہے روڑا لیو جتنے عزدار آئے گھر تائی روئے اس میں دی ماج رون دی بیٹھی ہے شام غریبہ ہویا کیا ہے اتو شام غریبہ لٹ پہ گئی سڑ خیمے گئے پردیسیاں دے بابا جی وقت کیا ہویا وقت کیا ہویا وقت کیا ہویا او بچ فاجہ دے تقسیم تھیا کیا وہ سامان یلید یدھیانا آدھ بیٹی میری جادر لٹی گئی ہے اللہ گواہ نوکرہ دیاں دے پردے ہونی اس سے دنام تا وجلے سے او وچ فاجہ دے تقسیم تھیا فاجہ دے تقسیم تھیا او سامان یلید یدھیانا اللہ گواہ لوگ آتے شیعہ روندے نہ سنبھار کیوں نہیں ویل دے روڑا لیا ملنا پیا کرے نہ ایک واری سینہ پیارا نہ کرے دس آمنا جانا آج تائی روڑے کیوں ودی آئے ہویا کیا ہے ان دی خاطر پاکے ہاتھ کریا ہن ٹریا وچ بازاران دے علی دی ودی پر جادار دھیا کیا شام اور رحمان کبھی نہیں لہا سکدا کیا کیا لہا سکدا احسان یلید یدھیانا آدھیا سجاد چادر مل پڑیا ایتیا دا پوکیت امتیا کربل وچلت سان یلید
جتنے زدار کھڑے ہو ہکو دا ہکو وین بابا جی ہنے بھائی جان پڑھ دے پیان جتنے زدار ایک واری بہ ونجو ایک واری وین بہ کے سناونا چاہنا جتنے زدار بہ ونجو ہنے پڑھ دے پیان محمد مصطفیٰ دا معراج دا مقصد ہائی بتول دا منگڑ کیونکہ فضائل پڑھ دے پیان میں رک گیا نہیں پوچھے انہاں دے کولو ایو کچھ ہنے پوچھ دا پیان بلول صاحب اے جو محمد مصطفیٰ نے بتول منگی ہووے شیعہ دے گھر جمیا تے گھر تا ہی نہ روے ہوئی نہیں سکدا میری پنی اور خیرات ہے اللہ گواہ ہے اس سے بطول نے مسلمان نہ روایا کتنا تیری ہائے دی قسم ہے اللہ گواہ ہے بعد نبی دے رومڑا لیا دھی نبی دی اللہ گواہ ہے اس مقام تے آ کے کھڑیے جتھے بابا منبر تے باندھا ہے تیری ہائے دی قسم ہے انتظار ہی نہیں کرایا نہ کرا اللہ گواہ ہے بابا تیری چٹی داڑی دی قسم ہے روندی اکھاں دی قسم ہے جدہ پاک نبی دی دین انہوں نے بھائی جان تریجا گھنٹہ دربار اچھ مکھے نا گل اس بندے نال جڑا دھی رکھ دا یا دھی دی قدر جان اللہ گواہ جدہ تریجا گھنٹہ مکھے نا تے پاک نبی دی دھی دے پائرہ تے ورہ مامنے شروع اللہ گواہ پسن دے ران دے جدہ اکھا ویلا آوے تا دھیاں نو پیوں بڑے یاد آن دے اللہ گواہ توڑے تے میڈے نبیاں دے سردار نبی دی نینو بابا یاد آیا وقت دربار اچھ کھڑ کے پیو دی کبر دے پاسے موں کر کے آدھی کھڑی ہے بابا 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 میں آئی کھڑیاں دروا جتنے عزداروں منت پی اگرے نہ روز کروے آلیاں روزی رہ گئی ہے روڑا لے حسین دے دے رہ گئی ہے ماں مریدی رہ گئی ہے تریجے گھنٹے دو بعد رنیے تو رو کے وین کر گیا دی کھڑی ہے بابا بابا میں آئی کھڑیاں دربار بابا دیکھے ہاں میں آئی کھڑیاں دربار بابا دیکھے ہاں میرے پیرا دورم آگے آدھی کھڑیے ابھی جھڑکے جھلے دی کھڑیے بابا دیکھے آج اتنے سید بیٹھے ہو تاڑی ڈاڑی دا دکھا دیا میں بابا دیکھے ہوڑے آکے کبار تو باہر ہوڑے آکے کبار تو باہر بابا دیکھے ہاں میں آئی کھڑیے اللہ گواہ ہے جتھے میں وین پڑھے آئے بابا جی تاڑی دعا جو میرے نال ہے روانا لے ہو اتنا سمجھے تیری زنگی دا روگ بن جاوے حسین بادشاہ دی زخمی امہ دربار چلو کے آدھی کھڑیے بابا بابا دربار چھاک تلوے دے او وال وال اعتبار دیوے دے آئے ہائے ہائے لوگ ہس رہے ہیں ہویا کیا او میں کتھی گیا ہے ایک بار میں کتھی گیا ہے ایک بار بابا دیکھے ہاں میں آئی آدھیے آوے میں جھنگی بھی کھڑی ہاں میں آئی کھڑی ہاں دربار بابا دیکھے اللہ گواہ جتنے ماتمی بیٹھے بابا جی تو اڈے اتھے جوان ہوئے تو انو ویک کے ماتمی بڑھے وط علیہ سین اللہ جانے کیڑا ہاتھ قبول کیتا ممبر دے آگیا نسامنہ یا گجان زندگی دا ہوئے لائے اگلے سادہ پتہ نہیں مگر ایک ڈکھے جڑا لی جو انو کبرے چنو ایسے روڑا لے روز باشر حسین بادشاہ دے سابڑے روئے سی کرو سوال علی جان کیڑا دردے گیڑا کبر اچھ روئے سی یہ دردے دربار اچھ کھڑ کے پیو دی کبر دے پاسے دے کے آدھی کھڑیے بابا بابا تعظیم مڈیا پھل گئے اے امتی مارن تے تلے گئے
سردا ماتم سردا ماتم مائر کے لکیتا وہ کیتی منت میں کئی کئی وار کیتی وار بابا دیکھے آدھی رئی نمر قد نبی دیدھی آخری وائن تے دعا سارے جھولیے جا کے ایک دعا منگو جا شاہ شم سرکار دی نگری ہے دعا منگو جا روڑا لیا دعا منگی کرو شلک شریف پیو دے مرن دے بعد دیا دے آنکھی نہ مریا اور روڑا لیا دیا دے آنکھی آوے پیو آنو کبرو جراب دیا دا اللہ گواہ لوگا دل شیعہ رو دل اسام پار کیوں نہیں میں دے تربار جی کھڑ کے رو کے آدھی کھڑیے بابا بابا او میں ہے قرآن سنایا تیرا لکھیا بھی دکھلایا ماتم ساردا بات ہویا کیا ہویا کیا سندنا وہ کیتا کامی نہیں اتبار کیتا اتبار بابا دیکھے پہلی واری او دربار دا وچوا پیا نہ ہوئی مرا آل بھی آلی آدھ بٹھے آل جیندہ قدم نہ گھر دو آئے باہر آیا اے موس نہ کلے ہر مات مشار دا ماتم گھرے دربار آلے حکمہ دا موڈا علاقے آدھ آلے ایدی کوئی نہیں منری دربار دلے جبانے کسا مچاوے اے پدرانی آدھے بیٹھے آنے دے وہی ایڈی آہاں کے چلو میری پنی ہوئی خیرات آخری وائن تے دعا بابا عشمت رضا جی درجات بلند ہوئے عاشق بھی لاہور آلے دا جنہ بندے انہوں نے سنے بزرگاں یقیناً سنے ایوین انہوں نے پیا پڑھنا زندگی دی آخری مجالس چاکے بیکھو نا مرونیا میں آپ دو دیاں دا پیو ہوا پہ ڈوک نہ پڑا ہر مجلس ہے زندگی دی آخری ویلے عاشق بھی ہے لاہور آلے بابا جی ایک وائن کریا ہر جاتے ہی کو وائن رج کے رو ویا کوئی رو ویا نہ رو ویا آپ ضرور رو دا کرو سوال علی جان عاشق بھی ہے وائن کے نہ کریں دا اللہ گواہ ان ساردہ ماتم کرے آخری وائنے زندگی دی آخری وائنے کبرتا ہی رو دا گیا رو کے لوگ جا دریا باد نبی دے آئے دھی بابا آئے دھی نبی رو جوڑا حق ملیا آدھر بارو آدھائی خوش مسجد وچے او تقسیم تھی آبا او خوش مسجد وچے ہر ناتمی ماتل کرے آدھائی ایک حصہ حسان دے آئے میاں دین جو بار دیر اٹھے بارے لا بانیان دا خرچ خرجاتا اپنی بارگاہ قبولتا مقبول فرما بانیان دا جتنے بزرگ اس دنیا جڑ گئے مالک اللہ اس پھوڑی وچھاوڑ صدقہ انہوں نے درجات بلند فرما انہوں نے جنت الفردوس سے جگہ تا فرما مالک اللہ جتنے عزدار صبح تلائے کے شام تائیں اس پھوڑی تے آئے پریشان آن گھرو پریشان آئے مالک اللہ اس پھوڑی تے ٹوراون دا واسطہ ہی مالک اللہ بابا جی انہوں صحت کاملہ آجلہ تا فرما جتنے عزدار گھرو پریشان آیا مالک اللہ ذکر تھے آمان دواستہ گھر ونجن تو پہلے انہوں نے پریشانیاں دور فرما مالک